درسته برا صافیه دست بگین چون ما جان من جرا کنی زینه ویدیو کنی یوتیوبی ما سارک بخو اینه سارک بجوغی خره. کوسه گوبری. کوسه ما اینا کوس. یال پش ما سارم. دنی که نیشاده بس بری نیشاده بدین. سورپرایز. ملبر بو ملبر بو پوتا که مازم اینی باز دست من اگر خوده. تا پوتا دونسه تا پوتا کشین. سارما یالا گمازا. ویجدا پرده معمول اینه. پرده مال مازنه. خود پرده ده. ساره مدل نطو هفت تمام. مولدمنا. مدل نطو هفته و وقتی ما اینای پاش نیشاد نکو چابو و ما چلگیری. اری. گلک ما جان کری و دو ورکت سفره که پکین و من دست سورپرایز به ساره تین. بله بیان خوشی پیوام خلاص و چه پیفنه درباره ساره. حس کن. هم ایویا من اواش خودی اه. کو هم چطور نمی‌دونم چه جهات چونکی چه گناه باریه. بله باریه و اوکی دامل سینای خراب. مالی نوت هفته. زمستان اما کینای گله گرم. سه او گله باشه. فداوینا گرمی. سه چهار حیوان به وینا مش ورد برا وری حتی ما تشت دخل کامل دنوکه بینن دیگه. از سش تا نچمده دا. دست پیک از دست بگی تو فرق چی فینا فاملی نه نه. ا ویدیوش اشتماع من باشه ویدیوش که مد به اویدا. او مکینه مکینه ششه. مگه شش پستنه 5000. تو زانی توی چند توربو. چند او تشتگی دیجی به مگه که راقیه. واقعا. دیگه مگه پیفه. تو لیدی تو نشی سیر فاشوی. بیتا سفینه. اوتو بس صدای اوتو اوتو لا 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 هايدي كنا جاي فيلباب فيلباب في طاب اه لا لا في بابي دبل. سحرية، سحرية. اكيك شو لا اريك شو نقد كيدي قاوية العادة. او سیره کلاسیک یا بچه چند در کبینجی دو سر احتیاطی الپشمه اگه عاطل بودو او چنه او چه دیگه چی بید رقم سلین یکی هم گفت تلفن ما خراب. رقم سلینک من هاي بغدي برو مسارا گله گلو چی شما دیگه سفر بگین. صبر بکن او سورپرایز کو بو ساره. کمپینگ. كامبينج ده بيت يلا كوزي تذكر. خدي يا جانا. سلام گله گزنه ساکن. جوابی آهنده نیا. جوابی هنده آهنده. آهنده جوابی. بري بشير. برو ابا ساكن موديل موديل نوتو هفته جيف روليت جيف روليت استرو ستار كرافت نوتو هفته. رخی ندید یا برو. باشه ابو چه و ابو چه بنا صبح کریه خدا گیل. گله کم نه. ویل کلاسیک سارا کلاسیک ساکن صفحه های ساکن صفحه های. کفدن. او خر دارو بارو چیو دارو بارو چیو خدای بابا بجا طبعا افسراج سپونسریا بلانک انرژی پشتوانیا یوتیوبرات کد برنیاسا صندوق چه او دک بو کم نشه کردم که چند دو جانش پشتی و ماشاءالله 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 تراسپر بلانک تشتگی دی سپرینگ بله. درانگ دیار کتن. و و و برحطانه برحطانه درانگ. شین بیتن خدا بیشه که تاریکم دبینم بتر. شبانه جام راشه. بله بله. جام راش و صبغ صبغ. اوه. به پاش بین ما چه اصلا تو جی اگه صد پشت خدا نه. او بری خر اصلا او دی سانست حتی ساده ساده نه. علاقه جلکو نه نه او جی پرده اخلاق جی به قاطع قاطع خوی خیرد نه برو اول صندوق اگه مثلا من خستی بو بو کمپینگ چه کرده شتو گل اگه جانا صفحه و که دیار پلنک انرژی سپونسریا ویشولی کریه گلک سپاس یوت کین گلک پشتوانی مد کتو. ویجا. اه، بله جا جا داخلی اوه. ابا ها دا با کس اگه پشته. پشته پشته. ابا همین جل ابا جل موریه. جل جل جل. بره بره جه ده پلنگو خو که بره دو واخو. سگه جه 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 اوه تبلیغ و جه پلنگو جه و خانه داخلی منی کری. گله گله. برا ده پاش پشتی پشتی با این من خاری اورنایی چه اورنایی چه؟ اورناییش ناز دام. تا کلاب. دی بدف شوید بدف کلاب. تلگیه کوکو دش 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 نزاین ده تش. نزاین خبره. Oh my God. چه بود؟ داخل گلوپ گلوپ گلوپ. یواش یواش میتن. طاره طاره. شتا بولت شو. طاره شازده. طاره بنه شازده. بستری. ابا چه بگی نه؟ يلا. Oh my god, very very romantic. او صندوق چه؟ اه صندوق اه سماعك ما قد سماعك بوسترونا حنجين ودنجين. جان تریتش به ساره دار. آقا سر نمی داره دار. داره درجه یک خره. شو شب ده باش ده فيديو نشوان هم كاد اسبيكا چوبو ما چه لگیری. کارت ماسفاده کنی هه کوشن زفر. او کوشن زفرن برو. Oh my god. ساکت دیوانه دیوانه. اما چه واسه کرد؟ الله باشی. و بعد چرا پشتیشی مانه؟ سماعت چه؟ اما چه زفر؟ آده ده. دانه؟ اصلا که ویرت کشم. باش. بابا بابا بس هاكو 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 بس زفنا وصوص هنا زبرة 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 سر اوصو نورگیلا تا دانایا نورگیلا. سگی بابا خدای بابا سارا گلا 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 نو که بیگ وسگنی که ما سارا چو یا دست بیگا چو بو و ما چو اینو و ما چلی کرد ما خرا تصویرش اولی که و بیگ وسگنی او شو از تاجم شنی ما کری پناه درا میشینه چه؟ شنه شیوه به خود جماعی جماعت اليوم ال دكان بقى اليوم شنو سوري بينا شنو شو داب جماعت خرا الهویه ده پیروز کرد درگاه بکن درگاهش طبعا بصمه سيتي زوربن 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 كوشنا صفر نه كوشن صفرا ستيرا صفري صورا صفري خرا صفر زوربن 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 انا بستنى بستنى زوربن خب چونه پشتی حقی من لقمانی. خودی گشت. خودی حقی تا گشت. نه خونه سکن. دابا عقب دابرا. خودی گشت. جرادی تایم دابو. جه تنها کرد. برا نفره که حقی خونه داره. Gerard Ayot. Like my luxury car. This is luxury car. Yeah, bro. سيارة خونة. Dream car. سجعونا تك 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 تك. اه كورتشاوه. ها كانوا. عالذكر؟ تثبتن؟ آه. بتاعه. بس كيري صندوق البلبي اللي كوبا في سكة ها بيلا. اره. ماشي حساس خصني حساس كمبيوتر كي خطب شتوي باش درگی تبلیش کری دکینه کنترل کوب کنترل سویچی بگی درگی هر دو کرا کنترل سارا آخر نکره شقارجی چقدر ببده نشدی چت کن دنیا کوورات دو اما سما اخته او شوشا جی ما اخته بره اما جو دوران در مدري سوري سقفي و خلاص صبح كان جون كان. امروك هالصناعي دستور بين جاكي جوان كوريا ما جاكي جديد انك لو نبرد بقى بيجو اوه شي گرمه موسا که پشت سرم تشک ساکی هست که تو چیتن da kevre در کرده اینشتا من چی نگیره پشتای اوه سرایش دینا سره بس افدنگه چه افدنگه؟ از نه از ماكينة مال يول عردي لو راجع بيتن فت بت از نضينا بن افدنگه نمين. ای جماعت پشی تفلیشه پشتی کامیره خسی پشی سماعه خسی پشی واشول خورا ام گشتن خطوه که ده چاوا داخلی ساره جان که منه ده داخلی وکی ام تی وی برامجکه بو ساره داخلی چیت کرد منه و جامعه چی کرد؟ من لگرام گفت کل دو که کی هنه شو لگه جان بگن کو چه بجنوه گو ایو کو شنو سقفی خرب گورن خری نیکن. داخلی. اما بس فکر مسیر چک باش کرد جایی که باش زانی او جی نودم کارسن. بسیار جماعت کرد امسکر شلو اینستاگرام ها. من که دیسکریپشن دا سگنه شلو او گوتی یعنی من او جدید دیگه چه مدفونا سوری بین دفونا او دی چکن او دی بینی کد چه چکن اما دی نوی دی بجنوه بو او ما چکن. او بما چکن. مثلا اگر اینستاگرام ها گره سوری چکرین گره جان چکن. سورپرایز. دبیش سورپرایز. سورم ببن سارا خان. دیگه چین. اگه وارا بسر و برا وارد وارا بس اگر از داخلی چلاتی. سکن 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 برخی. تشجد كمان كليش الفارا تشت الفارا شنو بسر بره. برادر چین بیجنی کد چلکن او دی بیجن کد چتش بو وری جانا. دله ها چکن. سقفی خرد بیجن چکن. از باید دیزاینه که جام داره خم یه رنگی دیزاینه که جام و کشنا سقفی و رخم. نه با بوشش دفعه بلا آب بیجنه. نه بلا بيجي بيتو. آره. جرب بلا فكرة. باش هم درای خوب بیجنه آره بلا بیجن کچا. برادر دین شولی بچنه دف کدا سگه سگه سگه. سگه سرن چا سگه پنووری. چنو واسه؟ نو سوريا و دیره. هنده بری شووری چنه با لیکارا. اوه گر گر وری گره هو سران راستینه گری دیگه دی هنده دنگتن گوته گوته من تشکی بر ماكينه زولا بيتشا شنو بيجنا ها ازن اه ازن الماكينه ما طلب كرين. يعني نص نزل شيء. المهم بس ماكينه. ازن الماكينه طلب كرين. الماكينة بحركة. نوع الماكينه. Bir de hezza. لا اوردر گریشکی و شموصل. Mosul. Hello جماعة. برا بدفنا. إيه. نودم که ویدا باروش که نودم کارس. اما شرع باروش که در روز چی دیبینی. اینستاگرام من که دیسکریپشن داد دیزاین کل کی بعد دونه که نیشاوده. کدا اگه بره کی و کدا بره کار بدم بره. برو سوردن خبصه. اول شارع باروش که انا بیدم. هو چی هو چی شارع باروش که راسه کانو دم کارس. مدرسه گلان اوه سریع شش پستنه رفه. اورنای چا؟ آوه جوانکاری نودم تی بین جوانکاری نودم ساره تی بین آوه جوانکاری نودم از گله خمسه ساره بین کیفه؟ آوه جوانکاری نودم من سیاره اینا آوره. اوش درگاوی بری بیتا چی کرن؟ اوجی کشنوی بری بیتا چی کرن؟ اوه داخلی و صویا اوش درگی دیه پنو. أبا بيت صو خرج جيبك أنا. أبا بيت أبا خرج رابط برا. شو لازم يعني بيشتي. کشن جیبه کی لقا کل بره دای. مشاف كوشنا و دیجو دیجو باید کشن آورگه. کشن زبرم پنو جرم ده سگم. جرم ده پیش سگم پیش خونه. أريغ. مقا صداني مقابل و تو لقمه مناقشه کن بنو منه. آه. سقف خره. مشاف. برافا قمصور الفورو كن الفورو بنو. شو ليش فورو توزيك؟ خرر ريتو بيت كريم خده بس اگه وایرو وایرو اگه وایرو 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 مولیدن. لا سمعوا سمعوا بيزا بيز بيزا كري بيزا ما يدرس كري گوش دی بلکه منا. خره خره اما نودم گوتی نودم گوت دنف ما خمومه اما خمو او دی خره چکم دی پشت بین یا چابوز اگه برینگا چابو ما مشتك در كبي جاي. چه؟ مشتك در كبي. جردك برا بيت. فيفي مورو تشي. برافو نمت امریکی و متینان مدرسه او کاغذه أبي أو سك سك أبي درسته أبي يجي مول يخستيامو. ها تبرید اوانه. أبي شيء أبي واي فاي براي. ها تبرید برافو خره پیچ بوی. جان بشتي شو أصلا بد. صدق ها هوا بجرم هوا أول بعد جماعة بدأ. أوه هو شو؟ دنیا که تو سیاد بنو خدای. عشان كما أبا زوني بس أبا شو تشتغل؟ شو الفيديو؟ او سره بنی گوی خدای باقش کر به. آه. او جگی. إيك دو جاي ده. دو جاگت گل. على مدى دقيقة عطل بيت. دقيقة من الجهة. افريكا اتمدف سوري یا ریتو پیت کری نه یا ولی کری و اول جرات چه صد بین حیات خدا درگاه و عرض و سقف و همه تشت جوا گرین ماکینا جور و ماکینا و يعني من تجوز ناقر جاي قصل دوكاي كسوروسو ريتو بيت كان ويخري تشيت كان تقريبا بوزار وجاك بيدفن حتى خرشة تغليف كان قال درگاه قال داشبولي وقال كوشنو اه صار شي بوصل شيك خلاص اما ده صاجي ده صاجي يسترني اما درنیا خور فالده یو. ماكينة ولا فيري ماكينة ها رحمة فا بس هكي وايرو اول جرب بيم سوروسو كان وزن بخلين نوليكو. أبا أبا نكاب خود داره. چه مسئله وی سر بوده داره. خد الدورة باخر دورة يا جيش كوشنا كوشنا سويقيا يوصا دبين كود بشتينجي تشليتن بارينجي هوصا د بشتينجي بين كود تشو تشيكرنا. بله بینت خوش توی وکی و دیتیش نودم خلاص بون و کم سیار بون سگه نخیر کنودم چله کریه. پیتی جا خوب پهن کری سگه نکش سگه سگه خود بو و نیکر ها. برا نودم کوشن خر نیکرن او گوعی و اف مسح جدان مسح کن مانه؟ محسكن بني خيرك يا خرفان هذا شبير با همو مساري خو چموندي تاگه برا مرتب كرين ساگه سماعه خصن سر سر بيتو بري سماعه كده دير دونا. طبعا. طبعا. اولی جخر ایناره اگه تستا کرده بریدم رنگ که جان داری. طبعا نودم شنی سارا که مرو کرد. داخلی دیدی باید برینگا چا پلقوت کری بود. سگه اف کشنه نسی دیزانی بما چکر بس نیگر سگنه. سگه جان خود دست که توی یعنی پارچه پارچه نودم یا چکری بخوده. بجاکته بجاره که سارا خو نیکه چه کشم چه گاعی بیدن خو سقف بیدن چه دشبور بیدن دشبور چه خری نیکری. درگاش که رخش کت نیکری. درگه رخ هما کامل مانه دید مانه مصور کرد بخاطر مغریس کری ساره. من میگم سگه کوشن سگه دشبوره چه سگه جماعت و یاد یار نودم درگه خرجل. نفسي سوراني سگه ویر دشبول خرجل اویر جل ویر مرتب پاقش گای خر محفیر کری. سگه نستر چند جانه و خر داره. سگه درگهی خر نیکری. نه دیزاینه یعنی برای گوش لویر بون بس یو نیگیری. سگه جل درواره که مرتب. راستی نودم یا پاقاندی بخوده. که گوشنا گوشنا بزاقینن یدی باش پشت یدی. یدی. ساکن جماعت چه نیکری نظام ما مدل بسیار چند که نظام 1900 و چنده؟ سال 900 1900 مدل. کوشنش زفر نه وی آی پی تشی به خوب دینه سه تشی نفرک بتا. مقابل تا بخص ساکن اگه صحابه داب کند مگر از سپاس بره داب متواره بن. عادی عادی خاطره که دخلك مش ده بسبب دفع و بیکوزاوا. بیکوزاوا؟ وی آی پی. بیکوزاوا. او وری چی بشنوه؟ بو جگارا. جگارا. وری جگارا ممنوعه. وری جی بخار خو کرده نه بخار پلنگی. پلنگی؟ بس پلنگی. پلنگی خو کرده وری دا. اولش خو سگه خوب داره جی پرده. بو جی پرده. پرده کش دیخ برسم ما اینا رو سری. به بابا جانا چه گیری دست خوش بنودم. اینجا سال خوب نوری و چه بده بچه کردم لصقا بید داخلی بید خارجی بید گاهی بید صفحه بندش بول بید مکینه بید. مکینه باگا. مکینه باید دیکور کن. ها بیتم آبرا چه لیواد؟ یاد کلی. خیاماتین 3D شنودم خلاص داخلی ما بسرده. برا سرما شنودم خلاص بو جمع چت بید اینا 3D سر بای ما. سر با؟ سر بای جدید نیگی داخلی نیبو ما سر با. ما گوش لصقا کی اینچه صبح کی لصقا جانترا اما دم خار سال گوری رنگکی تشتکی دی مدل کدی خوشتره و جانتره جاش بود. كتالوج اللي نحتفظ بالصحيح هذا الشيء كلام كابيتو دلال. رنگی سپیوش مده. سپی اگه سر کسکی بده جا گیریم پیتو هکه هبیتم یا لگ رنگ سپی گوتی تین. شوفوا صحيح عبد الله. ها هبیتو موی که کسکوتی اگه چی. چون گوسترم خو سپیه فرق تاخیره. سر کسکی با. جا موتا و لما. لما. معقوله. موت جانتره. شنی از گشت مویره پنام خوده. مرافعل با ویو جماعت با. جماعت اف جاج گر جه سیرامیکی پولش لصقه و بود ده جان چکم. جماعت جرافه و جرافه اینا بول ویره سگینی که چلات یا 3D. من مرافع بره بس و جا وشوله و جان. دار سلامت جان چکن. که دیار سر شد کتن. لصقه گاجی گردی گفت یا سپیر نزا کس که چه. گفت حتی بلد رنگ او سگه سگه چلات. سگه زیره زیره زیره. سگه رنگش. برو ویر لصقه گری من خر. اف صفحه جی خره با قش بوی. بعضی با قدیگو جی گوری پاشی. برا و پاکش پاکش. لمعی سایکه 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 سایکه. خدا بابا لمعی. Neke şûl ser vê diket piştoyê. Neke jî em li 3D piştî pîtû serayîna virê û serol bersingê pîtû pesî nobînin de neke pêk vesegeynê. Yani ama nabinin çektir. Nişana deyin? Nişana da. De neke nişana pêk ve. Ey pîtû te buş xirayîna 3D Sara. Sora جاك كواليتي دفت ده 3D. Ço pê hesab cê hey. بري نو كامل سورا خوينا ودا. يعني سورام جالك لو چكر. Man ji ber de pîvete ve cê ser ve. بدي سورام جون چكر لو چكر چكر كواليتي بو متجمعات متواجد سورا بين 3D. Bila serçe pîtû. Bira de kerem kena ve Sara ve ji kak Abdullah hatiyan defî Sara çêkir dest xoş. Bira ev xir hemû hemû hîn bêjim çi lê girî ha nizanim çi lê girî hemû xira gol dîna lisqa komil. Bira şiye dest bikin. Ewlek lisqa komil rengê spî ve reng jê gir bû mana. Ev çi reng bo jê girtî؟ قلت بر حتى وشين بيت برتقالي بيت صور بيت زر بيت بدا درك بر حتى هاي وایت اند بلو گل شینی است بیل گل شین. چه نقشه فت خالكين شين بو چكا مانا؟ چه نقشه تفیت هم شین بو هوا بدونین. طبعا من بفرقر فويلوه اما نفسي من خسي جلا جلا جان فيري جي لوجو واتشي لوجو فيشن بابا خنا سكن كما لوجو بلانج يخستي جلا جلا جان بو چيكري ترى بشتي جي هر واسو و جبلي بونش كن او صبغ جي بابا صبغ كري مانا او جیا گریم. انا كا ابو ابوني كري. ابا میانی کری. ابا هماش گندی اینا دست حیلا اینا داره گوتی دا گورین سیاره. 3D. انا دست بك بحث شو توت يت رئيسي اساسي بكين. اره بيت بولش ام حمام كنا نونو سيراميك باش خوري مهم ترى يعني اذا وصلنا قال لك محتاج بدنا نونو سيراميكي. صار خر سيراميك. نونو سيراميك يعني او كوش يا تشي كو مثلا بيساتي مثلا خوزي سرنا گريت آب سرنا گريت او بزمستان گلک باشه حمام کردن ما هاي داخل سياره طاقماتش بن درمان تایبت تنکو تجبرن قطعه دي مثلا قدنا قطعتين كربون فايبرية ايجار سيارتني سبورت. هر قطعه بيت آن ويل شن طلب كان بو بينن. شن نقشه كان نقشه كامل. فكرك سريتا دو بتاع سياره خو كامل جوهري واكي يوما نكي يوما كورس ما فكرك دو سياره ما بتاع جوهري. ما خرج كامل جوهر نفس تشتي اوتشن بوتا ديزون كان سيارة داخل ديزون كان بيل مثلا قطعة دوبن مثلا قوديك بن عطار بتش بوتا كامل بورجا. بورنك بورجة جوريني دوب كان جالي داخلي سيارة كامل بتا جوري. بله وقت جي ما قلت لصقه كامل رنگ كامل تابتا او شو الدين صبح كامل تابتا شو بتن فيري صبح كان نقشة بيت نقشة بيت، لوجو بيتن. لوجو هر تشتكي يعني بسوري دغري دوي سيرفا بتا جورين 3D شيء. وهر واسا كان انسان ما بين فيري ده خصمك بواحد اكيد دوش كوندك صار سيار ورا فيري وصار خوني كان. اول فرع مدينة ترافيدا هيكي یکی ترای کرد یس. کجا پدم چه کینه اوسا جامي بكي برا دتو علامة دا گلوارو ده شو پانا لیده ممنوع ممنوع. farting. No farting. No farting. No farting, no smoking. برا امسيل پشت سيور بوين هذا هارون سيدي بنان. Yes. بابا جاوا بابا جاوا بس بتدخل ها بابا امدي بيدخل لك يا بابا الله. اوه جيبه خورنيجي هاي برو. سبيشال بازي في نفر غرافيت سكان كنا رفع حتى كيف جيد. برو شيفروليت استرو ستار كرافت موديل 1907 موديل عمري جايلونيا نطحافته هاك. لا جيرن ماستر. جيل نطحاش تروح حافتي خدر رفع عمريتا. عمري منه. رفع جامد قالت جونت. برام قال كيف هنا كوسا كيارو. كامل كيارو. دف مشتل نشتل اگو پیتی گوتی. نشتلا. Dê silingî jî ev ke bînîn emane. Rakamê wî hîne rakamê Ram xelat bûn. Kî ve çi bro? Benzînekê ne tênîne. Diye poz yalla baba valla ari ko penç. Panzîj ke. Ego pence xo berda. Ego pence xo berda. Ey ko penç xo Dê bela. babu mertaha. Were were. Baba ya nîvî bû nu ket wî re heve. Ew rolê biceke ew bû têrî bû. Ew wê go bi erdê wisa xor bû. Xo bire belki hew Tepsîse. Kîs xewên xwe digeynet bonî da. Maqlek ve biçik jî deyînî. Nergilekî danî nevêrê. Ne nargile memnua. Nargile memnua. Smoking nargile farting. No smoking, no farting. Tu yê mertahî? Kes? Ne tu. Tu em go sore to ji xweş e wisa. خود ساره جودن نتشولا. دیگه با من خوش تریه. خوشه. گره گره. جمع جمع ما من پول ده. ور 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 ور. ولا ولا بر- از رو چت کرد. ايه؟ ماروناهی گوینای دانش در و اول و چیایی که هر خوش و خرکیس خون و آگرک خوش چادر و- بدایده. ها خارنت خوشت سر واکه. اگو ابرو ابرو جمعه منه. جمعه بیت امیر کمپ بینگی. وقت خلق جماعت بینی دمامیا پیک ببینید. آره آره. او جهه مرشحه گره بیت گورین. یعنی پاراگودی هر سو از صوت کم بس ایگیدی. آمده بید. آمده بره. فرادیم تا فکره. جا جه نا کردن هر جا که دیگه قماره دین. نو بیش ما. ما دیگه صبر نو بیش دیم. بس پیچه مشکل ما پید مگر اگه نوفه بره. بس بیت من نزگه من نی بگه. بلا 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 ویژه کم. وصوت تو خوش ده. خودی بین نایتن. خودی خودی گورام چند دارا. چه گوره؟ زنده Everything sucks. اینا بابم اره والله لازم اکوام تین گورت خو یه نیب گینه. خودی ما گوتی ود غازاد نبن. بینا گورا آزاد نبید. نبید. بخ بخ ود نبید. بخ نبید. علک علک اگو ته علکتا دفتر بید. اوه اوه همه بید کرده. شدف صيغي بابا صيغي اوه سنگي وصا كوكبيتان صيغي هر زيرك وخشتبي محترفي محترف ما بوري بتر خرد ويدا بالسياقة لا ما دافي سارة سارة قمازنا في سارة زيرك سر بيدن. بله بینید خوش تیوی اما تینا ویری و گیا دیار ویری آف ها با پنو ویری آف لی با سگه حشک بی بس اگه خود دست کرده از وستانه باران گله کردن سگش کفته اما دم سدل پش ویری سده حتی ویری با ویری دماغ هیکو سده بو. سارا ما جبل تا همی جا برا سارا ما تمی جا سگه وصابو کوشن سارا ما چند جانه چند کش خیه راستی اف لوگو گله گله جان شبی نه؟ و سفره و اول سفره ما پیروز کر رو خور راستی ما عجبان. سفره بو اول نبو بس ما تیز کرد. تیز کرد کده چاوی چاوی برا راستی یا نرم و گلک. آره. صاحبوی شش بسن خوش بو امزرا نفر آجی طلع باش سر کرد بی مشکله. باش سر کرد. و سایقه ما دلی ما بو. سایقه ما بری خونزی که سرانت کرد. سایقه گلک زیرک بو. اول جی مصور ما هکار تصویر بلوغ ما گریتن. اول جی سیده کورزان گل هوا ویره خر آفو. یا حشک بوش بر باران که مسالادی حتی فيش گرم بو زور بو آف حشک بو. درام اسمي بشان سر لی بو آف ریکا هاي. ولا دابچ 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 دابچ. Hoş ava ramla? Pıtır pıtır. Ava ço welat yani? Ramla. Ere man ewlîkan vêro hebûne ma dîne vêrê bes xwedê bo gele gele cane. Koro gotî hema gele gele baş e. Bira ez vê axê dizanim ya çawa ye. Ama که مثلا ام خوب شننک آویجی یعنی ما خردی طارت چید حتی تشتک هات بگوتن گفت امرو باران ویدیو نایده چکرن. من برچوه گفت. بی. او من برچوه گفت. إيه. بس بچنم مزرعه بس تناگه. ای وقت تو نبری مزرعه. شولی. به تو هلال وارا. اما حتما هاتینه ویدیو کنی سر یوتیوب من چانال من. جمال هم آنیت ماهی که ویدیو. خب بابا دیگه رنگی شینه برو. دو رنگ. از بیوشین. گلک دلخوشم و به ویدیت نا ویدی منی و سای جان و ترومبلک و گلک گران بها یا برا برا. کلاسیک. سارا جانه وری بخدا. وری برش هم چه؟ اوشی شوفری ما ایدی ما سینگل اوه It's my baby. یه دست بگی سپاس بو پلنک انرژی بو بوسه گله گله مزن بو سپونسری و پشتوانی آوا بو من. بله و گله سپاس بو نودم. نودم بله جوانکاری سارا. سپاس بو فیترا و بو هوستایت فیترا. اه. ابد و گله سپاس بو 3D. 3D. سرواوی خرویل سقر من منا گوتی جی ها دست نیوه کو ویدیو بس یا میگوت بعد ما هی سپاسی هر واسه سپاس او بو مومن من مومن گلک افسارم دوف مومن خود سینا ما خریو چه گریب خوده سپاس اگه هری تایبت جاویده ماجد کم. و گلک سپاس بو شدا گیلان صدا میشه زحمت ببری بله مش دروژاش که چی مثلا. سپاس بو همیا چی برو بوم؟ سپاس بو هم همیا خارج شد. سپاس بو همیا سپاس بو تده کارزانی شام سپاس بو بینری هوا و سپاس بو خوده و سپاس بو همه همیا. سپاس گو گله گو جانا. او دنگ اورنج با گله بو حتی امو هین و ویدیو کادی جا ان دی ویدیو گله جان پیچ کن چواره بن دی ویدیو ما گله پراوشتر اخیت افساره. خاطر اوه. ئەم ماوەی ژیانی تۆی قوتابی پڕێتی لە خۆشی و چالاکی، هەر بۆیە فاسلینک سیمکارتی خێراترین ئینتەرنێتی بۆ تۆ کردووە بە بێ بەرامبەر. هەر ئەوەش نا، 3 گیگابایت دیاریت پێدەبەخشێت و ژیانت خۆشتر و ئاسانتر دەکات. ئیتر تۆی قوتابی لەگەڵ فاسلینک خێراترینی.